السلام عليكم. اهلا زعيم، اهلا، حياك حياك، اقعد اقعد زعيم اقعد. مالك كذا اشوفك محزن؟ يا زعيم والله معي العقيد وجع مدري ما هلا جاه. طيب ما رحت بو مستشفيات؟ سافرت به حتى الخارج وماشي مدري ما هلا جد العقيد. معليش ان شاء الله ربنا يحول لك علاج. يا سيدي الحمد لله الحمد لله. يا زعيم سالت سؤال يا اخوان مستحي منك. طيب اسال ما عندك من سؤال. انت دحين عارف ان هذا لبسهم رسمي صح ولا لا؟ ايوه صادق، هذا هو لبسنا. طيب احنا نلبس هذا اللبس نهب له خنجر. انت لابس وحط لي شاكوش لما هو طيب. ما عرفتك زعلان، انا شليت الشاكوش علشان كنت ابغى اضحك، ابغى انفس شوية وانت مغموم مهموم. طيب ودحين العقيد كيف نقول بدحين العقيد؟ ان شاء الله الدكتور عندي. طب بالله جابوه، روح جابوه يا اخي، بالله روح جابوه. طيب انا اشوف الدكتور دحين وتكون انت جاهز وجهز العقيد. خلاص انت روح جابوه شو راعي للعقيد، يلا روح. وش هو العقيد مات اقول لك؟ عقيد مات؟ لا العقيد ما مات، العقيد العقيد. Oh.